تعدى نايك، تعدى لنيك لك امك برا، بعد زبي برا، خلاقي في السرمي انا يا الزبي. كل يوم نزيد نتاكد لي انا احسن حاجة عملتها في حياتي اني انا بعتك تنيك يا غراب يا عتبة مع نهارك. لي قد انت عقد الظرف جات سحرتك تحكي لي قد انت عقد الظرف سحرتك تحكي لي قد انت سحرتك تحكي لي قد انت عقد سحرتك تحكي لي قد انت عقد الظرف سحرتك تحكي لي قد انت عقد الظرف جات. Big, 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 very big. حبيبة يا قلقالة، اقعد حك، اقعد حك، لا يوريك شرفك الزك ان شاء الله بي مناظر. حد ما يتزبر على تونس. champion d'Afrique في البونيا نحن، champion du monde في التايكوندو، في السرومواندو، في النيكاندو. تونس في زب ورم، شو اسمه هي، les jeux des échecs، في الشطرنج، الصغير الكبير شوم يلعب. تخري فيا، تخري فيا، نهرب بس تضربيني، يعطيك عصبة. يعني ايه صرم؟ مش عارفة اوصفه، مش عارفة اوصفه، يعني مش عارفة، يعني هو احنا عارفين الكناية المكنون عن كلمة صرم، يعني ما يدل عليه الصرم. الصرم ده نفس، يعني انت واحدة من نفسنا، من واحدة في احقاد وحسد او غيرة، فتقول لها يا صرم، وما ينفعش تقال كده عادي، لا لازم يا الصرم، يعني عشان تفهميها ان الصرم ديت شتيمة، يعني مش يا صرم ديت زي اللي هو يا عسل، لا لازم يا الصرم. حبيتك ومشيت بنية، قلتي لي نمو عيني ليكم، ولا فهمتها الغنية كالزبي ليك روحك عز. هي تصدم في الحجم نتاعو، وبعد ما يقول لك اهو كيفاش يعمل هكا، واحد يقول لك 60 متر، يقول لك 60 سنتي، اقسم بالله العظيم تلقاها هكا تمرة تبدا تفركس hard، يبدا hard وتبدا تفركس، وين العضو، وين العضو بالكشافة، عرفت كدورة هذيك هي وكا القرد نتاعها تبدا وين، اين العضو الذكري، اين العضو الذكري يا اطفال، اين الخريطة، اعطيوني الخريطة، العضو الذكري نتاعك وينو، انا لا أعرف. الحاصل هذه الغشة الأولى. الغشة الثانية تجيني كل ما يراو عبد يخدم على روحه وياكل في خبزه ومحبوب عند العباد، بيتوا الليل ما يرقدوش، تخروا لي فيه مخك يقف، تخروا لي فيه مخك يقف. موجودة ومازلت موجودة ونواصل ونزيد نعلى ونعلى ونعلى نعلى لين ما عادش تخلطوا.